وئر گؤروم چای بیر. بابا، نه چای؟ اوتوخا با، چای، مشبه. قاریخدیم باغیشلا. نه اولوب کی، نه چؤکولدویسن؟ مشبه هادی، دونن یوخودا بیر دنه آغیر یوخو گؤردوم. اعصابلاریم اصلاً دونندن قاتیشیقدیر. منیم بیر قولای باشیم چیخار تبیردن، ده گؤروم. باشیم چیخار تبیردن. هه، بابا، ساغ اول، مشبه هادی. کیتاب اوخوموشام تبیری خو. گؤردوم سبلان داغیندایام، مشبه هادی. آها. دؤرد دنه یئکه اؤکوز وار. کؤک اؤکوز. کؤک اؤکوز. هه. بیر دنه آریق آدام، زیرک آدام گلدی. اولا توتدو، گئوله‌دی، اؤزو یوغوندادی. آها. بیردن یوخودان دوردوم دا. اونون تعبیری نمنه‌دیر؟ چوخ دا غلیظ یوخو دئییل. بیلیرسن نمنه‌دیر؟ هه. او دؤرد دنه اؤکوز، مال یانی ایل. 4 ایل. بئله کی. او آریق آدام دا کاندیدلرین بیرینده، هانسی خوشبخت کاندیدی چیخاجاق، بو 4 ایلی یئییب یوغوندایاجاق. آها. هه.